السلام عليڪم مان آهيان حسين سولنگي مان اڄ توهان کي ان جڳهه تي وٺي آيو آهيان جتي ميرن ۽ انگريز جي سپاهين ۾ جنگ لڳي سڀني کان پهرين هي درياء واري جنگ لڳي دٻي ۽ مياڻ واري جنگ کان به اڳ ۾ هن جو ذڪر تمام گهٽ تاريخ ۾ ملي ٿو sir Charles Napier ۽ major Outram جيڪو آهي انهن جي هتي ريزيڊنسي ٺهيل هئي جنهن تي ميرن جي سپاهين حملو ڪيو ۽ ڳوٺ سلطان شاهه جيڪو هتان کان ٿورو اڳيان ڪلوميٽر کن ٿيندو موجوده لطيف آباد نمبر 9 ۾ اتي به ريزيڊنسي هئي هنن جي. هنن اتي حملو ڪيو جنهن ۾ هنن جا ميرن جا 8000 سپاهي شهيد ٿي ويا هليا ۽ انگريزن جو هڪڙو به ڪونه مئو هو. ڇا جي ڪري جو هنن وٽ تمام جديد انگريزن وٽ اسلحو هيو، بارود هيو، بندوقون هيون ۽ ميرن وٽ جيڪي آهن سي ميرن جي سپاهين وٽ صرف تلوارون، نيزا، ڀالا ۽ تير پر هنن ۾ هو هڪڙو به شهيد ڪونه ٿيو. هن درياء جي ڪنڌيء تي اچي هنن جي اها جنگ لڳي. هي سامهون هنن جي ڏيوري به ٺهيل آهي، جيڪا نظر ايندي هوندي ڏيوري. ان تي هنن جو سڄو جنگ جو ذڪر لکيل آهي، جنهن ۾ 8000 سپاهي هنن بلوچ سپاهي جيڪي آهن ميرن جا هتي شهيد ڪري ڇڏيا. سڀني کان پهرين آهي ته انگريز جڏهن آيا 1657 ۾ سورت جي بندرگاهه کان هنن واپار شروع ڪيو ۽ پوء ميسور ۾ داخل ٿيا، ميسور فتح ڪيائون، پوء انڊيا کي ائين فتح ڪندا ڪندا اچي مير نصير خان وٽ نڪتا ۽ مير نصير خان کان اجازت ورتائون ته اسان کي هن درياء تي آگبوٽ هلائڻ ڏيو، پاڻي وارا جهاز، جيڪي ڪجهه وقت انهن جا هليا، انهن کان پوء وري ميرن سان هنن جا شديد اختلافات ٿي پيا، هنن ميرن کي چيو ته ٽي لک روپيا سالانو اسان کي ڏنڊ پٽ ڏيو ۽ پلس آگبوٽن جي لاء ڪوئلو توهان فراهم ڪيو. جيڪو آگبوٽ جيڪي هلندا ڪراچي مان سمنڊ ۾ سامان ايندو هو اهي آگبوٽ ننڍا آگبوٽ هئا آخر تائين به هڪڙو هتي بيٺل هيو اسان وٽ اوڻيهه سو نوي يا اڻانوي ۾ هو سڄو ختم ٿي تباهه ٿي ويو هليو ان جا ڪجهه فوٽو اسان وٽ آهن جيڪي اسان توهان کي هن ۾ وڊيو ۾ ڏيکارينداسين اهي آگبوٽن تي ميرن جيڪا سا حامي نه ڀري انهن کي ان تان پوء هنن ميرن ۾ سخت اختلافات ٿي ويا ۽ مير نصير خان جي وڃڻ کان پوء وري جيڪي مير شهداد خان ۽ مير محمد خان مير نصير خان سان هنن جي پوء جنگ شروع ٿي وئي هلي مير فتح علي خان سان جنگ شروع ٿي ته پوء 48 تي هنن مختلف هنڌن تان گهرايا ٽنڊو محمد خان نوري آباد شيخ ريحاڻ حافظ هتان تقريبن ٺٽي کان وٺي ويندي گجو گهارو ۽ ڪينجهر اتان ماڻهو هنن گهرايا جن ماڻهن هنن سان جنگ ڪئي ۽ اهي مري ويا. سردار احمد خان لغاري ۽ مرزا حسين علي بيگ سائين جي اڳواڻي ۾ هنن سان جنگ ڪيو هتي هي آهي درياهه واري جنگ سڀني کان اڳ ۾ جيڪا دٻي ۽ مياڻي واري جنگ لڳي ان کان اڳ ۾ جيڪا آهي سا هيء ميرن جي جنگ هتي لڳي هن جو تمام تاريخ ۾ گهٽ ذڪر آهي. تمام گهٽ ذڪر آهي ويندي ايسي تائين جو انگريزن جون جيڪي وڊيو رکيل آهن انٽرنيٽ تي ۽ تاريخ ۾ جيڪو بيان ٿيل آهي ان ۾ به هن ڏيوريء جو نه فوٽو آهي نه ڏيوريء جو ڪو ذڪر آهي ۽ هي سڀني کان پهرين ۾ پهرين هي جنگ لڳي ان کان پوء 17 فيبروري تي وري جنگ لڳي جيڪا آهي مياڻي جي ان کان پوء وري مارچ ۾ جنگ لڳي 24 مارچ تي 1843 تي جنهن ۾ انهن فتح حاصل ڪئي ۽ پوء قلعي تي قبضو ڪيو قلعي تي قبضو ڪري ۽ پوء اتي چاڙهي ۽ جهنڊو ڦڙڪائڻ شروع ڪيو. پوء ميرن کي جيڏي مهل قلعو خالي ڪرايائون ته ميرن کي ٿورو اڳيان هتي لطيف آباد نمبر 4 ۾ ٽنڊو مير محمد جي ٽنڊو مير نور محمد جي نالي سان هڪڙو ڳوٺ ڏنائون جيڪو جتي حويلي ٺهرائي ڏنائون جيڪو ميرن جو بنگلو يا ڪوٽ بنگلو سڏبو آهي. 1855 ۾ هنن کي هتي رهائش ڏنائون ۽ قلعي مان مڪمل طور تي انهن کي ڪڍي ڇڏيائون. سڄي شهر جو قبضو جيڪو آهي سو انگريزن حاصل ڪري ورتو. ائين انگريز هن اسان جي سنڌ تي قابض ٿي ويا هليا. هيء اها جنگ آهي جنهن جو تاريخ ۾ تمام گهٽ ذڪر آهي. هيء آهي درياهه واري جنگ. هونء دٻي ۽ مياڻ واري جو ته ذڪر سڀ ڪن ٿا پر هي جيڪا جنگ لڳي هئي سا آهي درياهه واري جنگ جيڪا سڀني کان پهرين 15 فيبروري 1843 ۾ لڳي هتي. هي سامهون انهي جو سڄو جنگ جو ميدان آهي. هي ڏيوري به هن جي سامهون هتي نظر اچي پئي. هي آهي اهو ميدان. اڇا ڪجهه وقت تائين چون ٿا ته هي سامهون جتي ٻني آهي جتي ساوڪ توهان کي نظر اچي پئي ته هتي ڪجهه قبرون هيون سپاهين جون پر اهي قبرون آهستي آهستي مسمار ٿي ويون ۽ پوء ماڻهن هتي ٻني ٻارو ڪرڻ شروع ڪري ڇڏيو. ان ڏيوريء جي چوگرد به توپون لڳل هيون، زنجيرون لڳل هيون، جيڪي ننڍي هوندي اسان پاڻ ڏٺيون سين. اهي به ماڻهو موالي سوالي پٽي کڻي کائي ويا هليا، توپون کڻي ويا هليا، ان مان ڪڍي ڇو جو توپن جو تمام ڳرو وزن هو. هي تمام ويران علائقو آهي. هتي اچڻ وڃڻ ماڻهن جو تمام گهٽ آهي ته اهي توبون اهي ٿلهيون ڳريون زنجيرون اهي به جيڪي آهن کڻي هليا ويا ۽ هي اهو درياء آهي جنهن تي اهو هن جو آگبوٽ جيڪو آهي سو بيٺو هيو 1843 ۾ جنگ کان پوء جڏهن هو آگبوٽ هڪڙو هتي ڇڏي ويا هڪڙو جھرڪن ۾ ڇڏي ويا جھرڪن ۾ اڃا به دٻيو پيو آهي واريء ۾ ۽ هتي صحيح سلامت هو جنهن تي اسين چڙهي راندون به رهندا هئاسين پهرين ڪوٽڙيء ۾ بيٺل هو پوء ڪمشنر حيدرآباد کي انهن ماڻهن شڪايت ڪئي ته حسين آباد واري پاسي ان کي کڻي آيا گهلي 81 82 ۾ 89 90 تائين ته ثابت سلامت بيٺو هيو ان کان پوء ان کي ماڻهن ڀڃڻ شروع ڪيو ڀڃي سڄو ڪڍي ان جا تختا ان کي سڄو ساڳوان جو ڪاٺ لڳل هو ان جو انجن هيو ان ۾ لوهه جو وڏو سامان هيو سو سڀ ڪڍي کڻي هليا ويا. هي جيڪو آهي سامهون درياهه جي پيٽ ۾ سامهون بيٺل هيو هتي ۽ اهو آهستي آهستي مسمار ٿي سڄو ختم ٿي ويو هليو. آگبوٽ هو جيڪو اسان پاڻ ننڍي هوندي ڏٺو ۽ تمام بهترين هيو. ان ۾ چڙهي اسان جمپ ڏيندا هئاسين درياهه ۾ رانديون رهندا هياسين. ان جو هڪڙو اڌ فوٽو موجود آهي جيڪو مان توهان کي هن وڊيو ۾ ڏيکاريندس. مولا ڪري آباد هجو ساٿ سلامت سدائين گڏ خوش هجو. هي اها ڏيوري آ. هن تي جنگ جو سڄو تفصيل لکيل آهي سڄو تقريبن جيڪي 22 ريجمينٽ هنن جي وڙهي هئي جنهن ۾ 8000 ميرن جا فوجي هنن هتي شهيد ڪري ڇڏيا. اهو نشان آهي هن کي چوندا آهن درياهه واري جنگ 15 فيبروري 1843. هي اهو ميدان آهي سڄو جنگ جو. سامهون هتي هنن جي ريزيڊنسي هئي جتي هينئر پالارين جو ڳوٺ آهي ۽ هن کان اڳيان ٿورو اڳيان لطيف آباد نمبر 8 ۾ سلطان شاهه جي درگاهه وٽ اتي به ميرن جي ريزيڊنسي جنهن ۾ هن جو هڪڙو ميجر به هنن ماريو هيو. 1843 15 فيبروري سڀني کان پهرين درياهه واري جنگ لڳي مياڻي ۽ دٻي جي جنگ کان به اڳ ۾ سڀني کان پهرين جنگ هتي لڳي هئي جنهن ۾ 8000 ميرن جا بلوچ سپاهي جيڪي آهن سي شهيد ٿي ويا ۽ انگريزن جو هڪڙو به سپاهي ڪونه مئو هيو. هنن وٽ جديد هٿيار هيا ۽ هنن وٽ تلوارون ۽ نيزا ۽ ڀالا. هنن وٽ توپون هيون، بندوقون هيون بارود واريون. هي اهو نشان آهي. هي پهرين ڪنهن زماني ۾ پڪو ٺهيل هو. چارو طرف هن کي زنجيرون ٻڌل هيون. هن جو ٿلهو ٺهيل هو. پوء وقت جي حساب سان اهي سڀ شيون هتان نڪري ويون، چوري ٿي ويون، گم ٿي ويون هليون. چئني پاسي کان هن کي توپون هنن جيئن هتي دبئي جي جنگ واري ميدان تي ڏيوري تي لڳل آهن تيئن هتي به لڳل هيون. هي هتان گم ٿي ويون هليون سڀ. هي نشان آ درياهه واري جنگ 15 فيبروري 1843.